سلام انتاينا نسمع زلنا جنرال تشمع جمجو أبراهيم ميدا انترفيو أو زكايدو لنبرة جيزة كم زخبل تسمع له عسب كأي بحري نا إثيوبيا زخوني يكون واقع كفيلنا دما كن مرسان وسيقو عسب تبوس بزوت أو مسرت أبز حالة فسمون 4 كم حموش أمريكان زيجاتا سدتنياتات ني أمريكا زي أمس لتري وزل لهم من إسي كاب علتات حد محلتي كاب جزانا بسرح نداخل خلف أما جدي مكينا زحزو سلسة وداتي رخبو أمه بحيلي وي بقول بيت نابت مكينا دما يتوه زيومن كالوتن بصفي حوز مدب زكن كتاتلينا سناي مكتتال مجمرتا جن نز channel زي حدشتن تداخلكم سبسكرايبنا لايك بمقار نز channel زي بيتسم مخان كيترسعهم تتموتشيكم لايك بمقار سبسكرايب لنز channel بمقار لما فيديونا نغطس لنا سناي مكتتال وانت بعتاي كنبدأ انت راجل ميواك نسب جايس ودي مالي ذيك العالم مهنياتهم دهدة تفكروا ودك تبعتي وقال سواي سبن دارعينا ايني نبعنا سواي سي سبن دارعي ساين نبعني حسر زولا مهنياتو تاي زولا بحلالو دك انسيو جيجا نخشفنا ينبعا دك تبعتي خاك انزو نخشفنو فشخو بلو جلز بلا بحلالو which means وانت بعتاي نبعاتو نبعات عاساي سواي يرين سبنا رايح نبدأ تزمير جن ودي له واقف دقموت هالو مالتي بفلاي نعرف سوشيال ميديا تنسي مو خلاص استي بقى لاست كم زناي سوسايد ناي نفس قتلت أنفت يا رخم دلله ردونا جرجيكم صورة مهنياتو نبعت 99% سمعت 1% خام ما يزبال هجي سووا 99% موشتي عند حبها نبرك قليل يكون سلازو كوني دك تبعتيو خبدك انستيو اب حدار اب سواين سبيتن قديمو يموتو قلي يبحال ولا بعدي قال تشغور سواين سبيتن زنورو قالت فلطوم ترابي وزي هاليوم رجعنا ل 9% اتسوى يقدم مويته انس بحد قال تاسبي تقدم مالته ديمتا مخنياتو لك تبعاتكم زبلكم كان زانا سلنا حبيب يحب تفطرو بوشتي يقول انا مو قاطيفنا نموت نقالع مالتي ولا فقرون دك انسيو حنت غوانسيتي بودي تنبيعه انا بحق فكراتو مالتي حدا ودي ما حنت غوال تنبيع كن نبصالي وين بدي حجي خمتنا تاغير نخال غوال كفكر ايكلني قال يزبال እዛን ሪኣ ዘለና ቪድዮ ኣብዚ ማስ ሚድያ በብዝሒ ሸር ትበሃላላ ተጠንቀቁ እንዳበሉ ሸር ብሉ ኣለው ብፍላይ ድማ ኣብ ኢትዮጵያ አዲስ አበባ እተቀመጡ ተጠንቀቁ ይብሉለው ብዙሓት ኤርትራውያንን ተጋሩን ይእሰሩ ከም ዘለው ኻ ይሕብሩለው እስከ ሕልና ዘለኩም ጽቡቕ ናይ ዘምሕዋትና እትምነዩ ክፍትሑ እትደልዩ ነዛ ቪድዮ እዚኣ ላይክ ከይገበርኩም ማኸይተሓልፉ ሕልና ዘለኩም ሰባት ምክንያቱ ላይክ እንድሕር ጌርኩማ ናብ ኩሉ ሰብዩ ክበጽሕ እቶም ኣብ ኢትዮጵያ ዘለዎም ይሕዋቶም ደሃዮም ይገብሩ ኣብ ኢትዮጵያ ዝነብሩ ዘለው ይሕዋትና ተጋሩ ይኹኑ ኤርትራውያን ይኹኑ ብዘይ ገድስ እቶም ዝእሰሩ ዘለው ድማ መታን ንኽጥንቀው መታን እቶም ኣብ ኢትዮጵያ ዘለው ይሕዋትና መታን ክጥንቀው ነዛ ቪድዮ እዚኣ ላይክ ከይገበርኩማ ከይተሓልፉ ከምኡውን ናብ ዕረኽትኩም መሓዙትኩም ነዛ ቪድዮ እዚኣ ሸር ከይገበርኩማ ከይተሓልፉ ሕልና ይሃልወና ድምፂ ንኹኖም ነዞም ኣሕዋትና ከምዚ ትሪእዎም ዘለኹም ይክብራት ይሕዋት እዞም ኣሕዋትና ብፖላይስ ተኣኪቦም እዮም ዝዳጎኑ ዘለው ኢዶም ፌሮ ተኣሲሮም ኣለው ደቂ ኣንስትዮ ዝርከብኦም ደቂ ተባዕትዮ ዝርከብኦም ብዙሓት ይሕዋትና ተኣሲሮም ኣለው እግዚአብሔር አምላክ መዋጾ ይፍጠረሎም በጃኹም ተጠንቀቁ ብዙሓት ተጋሩ ኣብ ዝቀረባ ግዜ ኣብ ሚድያ ዝነጥፉ ከም ተኣሰሩ ንሰማዕ ኣለና እዞም ሪኦም ዘለናውን ኤርትራውያን ኣለው ካብዞም ኣሕዋትና እዚኦምን ብምልኦምን ኤርትራውያንን ክኾኑ ይኽእሉ እዮም بحفشا ግን ኤርትራዊ ይኹን ተጋሩ ይኹን እቶም ዝእሰሩ ዘለው ይሕዋትና ስለዝኾኑ ብስተኻልና መጠን እግዚአብሔር አምላክ መዋጾ ክፈጥረሎም ኩላህና ጸሎት ንግበር ንኽጥንቀቁ ድማ ሓበሬታ ንመሓላልፈሎም ድምጽ ድማ ንኹኖም ንኽፍትሑ ድምጽ ንኹኖም ኣብ ኢትዮጵያ አዲስ አበባ ተቀመጡ ይሕዋትና በጃኹም ተጠንቀቁ ከምኡ ድማ ኣብ ዝተፈላልይ መዘናግዒ ቤታ እንደኸድኩም በጃኹም ነፍስኹም ኣብ ሓደጋ ኣይተእትዋ ሕላፍ ሰዓት ብጣዕሚ ክመስን ከሎ ኣብ ዝተፈላልይ መዘናግዒ ካብ ምኻድ ንግዚኡ እንተ ተቆጠቡ ዝሓሸ ኮይኑ ስምዓኒ ብዝያዳ እቶም ኣብኡ ዝነለኹም ይሕዋትና ንስኹም ይኹም እትፈልጥዎ ኩነታት እሞ ብዝተኻለኩም መጠን በጃኹም ይሕዋትና ተጠንቀቁ ይኹም እግዚአብሔር አምላክ ምሳኹም ይኹን ክሳብታ ዝብጻሕ እትበጽሑ እግዚአብሔር አምላክ ኣብ ዙርያኹም ይኹን ይሕዋትና ናይ ብሓቂ ብጣዕሚ ዘሕዝነካ ኣፍሪቃ ንደቃ መርገም ኮይና በቃ ንደቃ ክትሓቆፋ ይከኣለትን ኣፍሪቃ ንኻልኦት ዜጋታት ግን ገነት ኮይና ወዲ ካልእ ዜጋ ንኣፍሪቃ ከም ድሌቱ ይነብረላ ብጣዕሚ ዘሕዝነካ እግዚአብሔር አምላክ መዋጾ ይፍጠረልኩም ዞም ኣሕዋተይ ናብ ኩሉ ሰብ መታን ክትበጽሕ
ሕልና ግበሩ ላይክ ግበሩ ከምኡውን ቪድዮ ስርሕሎም በጃኹም ድምፂ ንኹኖም ነዞም ኣሕዋትና ይቐኒለይ ካብ ሎሚ ጀሚርካ ገንዘብ ከተዋህልል ዝሕግዙኻ 7 ቀለልቲ ግን ከዓ ኣድማዕቲ ሜላታት ቀዳመይቲ ወፃኢታትካ ብደቂቕ ቆፃፀር መዓልታዊ እትገብሮ ወፃኢታት ይውሓድ ይብዛሕ መዝግቦ ካልኣይቲ ወርሓዊ ባጀት ይሃልኻ ወርሓዊ ኣታዊታትካ ብምዝርዛር ኩሎም ወፃኢታትካ ነናመዓልኦም መድብኦም ሳልሰይቲ ብዘይ መደብን ሃንደበትን ምግዛእ ኣቋርፅ ራብዓይቲ ናይ ምውህላል መደብካ ኣውቶማቲክ ግበሮ ሓምሸይቲ ኣብ ደገ ምምጋብ ኣውሕድ ሻድሸይቲ ዘይጥቀምሉ ክፍልታት ወይ ከዓ ሳብስክሪፕሽንስ ኣቋርፅ ሸውዓይቲ ዝኾነ ነገር ኣብ ትገዝኣሉ ግዜ ሓሲሩ ኢልካ ዘይኮነስ ብዙሕ ግዜ ክፀንሕ ዝኽእልን ክብረት ዝህበካን ኦሪጂናል ነገር ግዛእ ዋላ ቅድሚ ሕጂ ዘገልገለ ሰከንድ ሃንድ እውን ይኹን ኦሪጂናል ዝመስሎ ነገር የለን ሰብስክራይብ ገሩ ላይክ ገሩ ኢኹም ክል ይደሊ ምንታላ ኩሉ ክባጻሕ ዚ ቪድዮ ማለት እዩ ንቐጽል ቤተሰብ ኢሳያስን ጉጅሉኡን ድሞለኽዋ ሓንቲ ነገር እንተሃልያ ኣብዚ 30 ገለን ዓመት ስግኣት እዩ ሕብረተሰብና ኣብ ስግኣት ምንባር ናይ ውሽጢ ስግኣት እዞም ኣስላም እንዲዮም እዚኦም ገለ ኣውራጃ እንዲዮም እዚኦም ገለ ብሄር እንዲዮም ብኸምዚኦም ድእከቡ ናይ ደገ ስግኣት እዚ መለስ እዚ ወያነ እዞም ሲያየ እዚ ወዲ ብሻሻ እዚ ኣብይ ኣሕመድ ስግኣት ንሕና እንዳጥፋእና ሎሚ ህዝብና ብጭንቀት ብመስተ ብገለ ልቡ ጠፊኢሉ ደሎ ኣዴታት ደቀና በይኩም ድጠፉ ኣብ ደይፈጥሉ ግዜ ንዓና ስግኣት ዝኾነና የለን ንዓና እቲ ኩንነት እንተዘይ ኮይኑ ኣብ መጻእ ንፈርሖ ስግኣት ኩስቶ ስግኣት ናትና ይኮነ ገለ ይኮነ ደጥፋኣና ደሎ ስርዓት ኣሎ ኣብኡ ነተኩር ተዘይ ኮይኑ ንዓና እዞም ሕጂ ተሲኦም ደሎ ማዕበል ዝፈጥሩ ደሎ ኣመንቲ ምስልምና ንዓና ስግኣት ኮይኖም ኣይፈልጡን እዮም ቅድሚ ሕጂ ተዓሽና ከም ስግኣት ርኢና ንኸውን ንኽእል ኢና ሎሚ ግን ሰብ መሰልዩ ብድሌቱ ነዚ ስርዓት እዚ እንተተቃሊስዎ ኣብ ጎኖም ጥራይና ክንኮን ዘለና ደቂ ዓበይቲ ሰላም ኮይና ኣለኹም ክቡራት ቤተሰብ ዋሽንግተን ፖስት ብዘውፅኦ መሰረት ኣብ ዝሓለፈ ሰሙን 4 ካብ 5 ኣሜሪካውያን ዜጋታት ስደተኛታት ንኣሜሪካ ከም ዝጠቕምዎን ናብ ኣሜሪካ ዝግበር ስደት ድማ ከም ዝድግፉን ኣብዚ ሃንደበታ ውስጥ ተገብረ መጽናዕቲ ኣፍሊጦም ብምሕዳር ትራምፕ ነቲ ናብ ኣሜሪካ ዝግበር ስደት ከም ኣብነት ብናይ ዌልካም ኮርፕስ ጠጠው ኣቢሉ ኣብ ቤት ፍርዲ ይዛረበሉ ኣብ ዘሎ እዋን ቁሩብ መፍትሒታት ከምፅእ ይእመን ብዘይካዚ እውን ነቶም ኣብ ኣሜሪካ ኣትዮም ከብቅዑ ሕጋውያን ስደተኛታት ኣይኮንኩም ብምባል ናብ ሃገራት ኣፍሪቃ ዝጥርዞም ዘሎ ስደተኛታት እውን ዘለዎም ተቃውሞ ኣስሚዖም ኣለዉ كقتل أيد دلي كبل أيد دلي كنت قلنا رأفتين كندي خقدم أبي كوكو مخنا يذكرين دقي حنت بعد أم تقول ليه تفلت أنه قال أمس يا تاريخي وتي كم تفلت أمس الكي الشوك تقبل مس حسبكي شو أكو خنا عين مويت كني بناتي بزجور كوري كونسي دي تفلت أني بعد أم تقول كم تفلت أني أمسي لا دك إيري أبز الشوك تقبل حسيباني را بوش تفشلوا فتاويخا أب كل صنح فتاو تيسلا زنبرة نتاول كأصل ديت فلت أنا نعيب بمسارات وديت فلت أول أبز ما تسألي غي تسألي يمكن جود خلاص أكيد ناس لازم لا يتشوتوا طويلو حاجة خاصي عدي مونيكا عدلني أخص قناعي تسألني أنا بزعب أخص سميعتي بلين بزعب رئيسة سميعتي لازم بلين مالتي قد ما عندنا نقدر أدراشة عند حد اللي خجن any time كسدلك خليه قارشون كاسب كترشنا يتخليني هنا تيطنها جيم إذا كل هاتكن تسأل فعزل لغنسي توارد عدل لغن تعكبكن كاب حنتي ناب حنتي زيت عشاقن كلهن بعالكم بدلتكن صفات عخني هن حتى نفعتي بعد حدار ميرا تتغونسي وقت ما عدا عدل قالت بل كلها هاتكم بقى قالكم كاب مسلم قالكم كاب قالوت قالكم كاب قال وليدكم قالكم بأسوتكم دربخن إخم تصرف عدل لغن نو حتغونوا كيا عقب حتغيا تقاقا نيرا حتى جيقا اسخاتكم كمان توصوا دلغنسي بعد مركب خونا كالو توصوا دلغن بدعز خونا تصرفسي تشوف زخونة قالت بالك حنت جيزة ترجع ما عن حجامتها صورة ما حاتيها توديها أنت تقبر زلا ملأ تقدمها نحن دما من السلا لنا نفسك كسبنا ناتو حسابات هبالو ما عرفهم بيز تودي بكاجن نحن تقول مهرام جن صبق نجرا كون دكتور شتيخن فسترا كبيرة كبير كايسب زخي وقرب وكل هاتكن نحن تقول قرب كبرياء لندي نحن تقول هذا لهم وأنا قرمي زبلني وكون نفعات قلب كاباكم زي إتا توقع جن إتا توقن رتب لكم دكهم بيت عليها
24 ساعات اب تيك توك كنت حدرا ويلو داتي ابوم نتم قلوعت اب طاخن يمزلو قال زلو بربز تقبر زلو انك كتحدق عايز قباكن 24 ساعات اب تيك توك انت يبلع انت ستي سبسكرايب غورو لايك غورو اخم كلي دلي ننت الله كلك باصح ز فيديو مالتي نقصل بيتس لومي مبل 33 عامت مجمار برتاو قالسي حزب ኤርትራ ነይሩ እዘይ እናኾነ ኮሎ ድማ ሎማዓንቲ አንዳፍታ.com ተባሂሉ ዝጽዋዕ ሓደ ቻነል ኣብ ፌስቡክ ፔጅም ዘርግሑ መሰረት እንተራኺ ጀነራል ተሾመ ገመቹ ኣብ ፕራይም ሚድያ ኢንተርቪው ኣብ ዘካይደሉ ነበረ ግዜ ከም ዝኽብል ተሰሚዕ ኣሎ ዓሰብ ቀይሕ ባህሪ ናይ ኢትዮጵያ እዩ ዝኾነ ይኹን ዋጋ ከፊልና ድማ ክንሞርሳይ ወሲኹ ዓሰብ ናይ ኢትዮጵያ ቀይሕ ባህሪ ግዛኣት ክኸውን እንከሎ ናይ ኢትዮጵያ መሰል ናይ ምውሳን ክእለት ዘይነበረው ፓርቲ የሕልፉ ከም ሰውሃቡን ወሲኹ ተዛሪቡ እሱ ጥራይ ዘይኮነ ድማ ብዙሓት ሃገራት ብናትኩም ድኽመት ክሳብ ሎማዓንቲ ዕለት ዘይተመልሰ እምበር ናትኩም ይግባእኩም ይኽብላውን ይዛረበና ይኽብልውን ተሰሚዑ ተሾመ ገመቹ ሲኒየር ጀነራል ናይታ ሃገር ናይ ኢትዮጵያ ክኸውን እንከሎ ኣብ ሜዳታት ናይታ ሃገር ወጪ ከምዛ ዓይነት ዘረባታት ተዛሪቡ ተግባራት እዚ ድማ ኣብ መንጎ መንግስታት ክልተ ሃገራት ማለት ናይ ኢትዮጵያን ኤርትራን ድማ ኣዝዩ ብዙሕ ዝኾነ ፍሕፍሕታት ከምጽእ ዝኽእል ተግባራት ምዃኑ ድማ እዚ ኣብ ምስሊ ትርእይዎ ዘለኹም መንእሰይ ካብ ዕለታት ሓደ መዓልቲ ካብ ገዛ ናብ ስራሕ እንዳኸደ ከሎ ኣብ መገዲ መኪና ዝሓዙ ሰለስተ ወዳት ይረኽብዎ እሞ ብሓይሊ ወይ ብጉልበት ናብቲ መኪና ድማ የእትዎ ብሓፂሩ ጨውዮም ናብ ገዝኦም ወሲዶሞ ብድሕሪኡ ኣብ ገዛ ምስ ኣተወ ሻወር ንክገብር እዮም ነጊሮሞ ንሱ ከዓ ንምንታይ ኢሉ ምስ ሓተተ ብምፍርራሕ ወይ ብግዴታ ሻወር ክገብር ከም ዘለዎ ገይሮም ንሱ ሻወር ክሳብ ዝገብር ድማ ንሶም مستي ستينيرو مدحريو شاور جير مسودة داون الدحري أسيرو سلستيوم تزاربو القمان يسكفكاي مالت زنجرزس أيكونن بأكل وي بجبر خداتن بفيلمتات ملك أنت تسريحو خمانيخا كتقبلو زي تخل بزقونا جن تنعمات زبها النجر كاب ندك أنستي حليفو عجاناتن أبزودي وديقو بحصر زبالة سلستيوم كوينم عميز أمو زت راح كي أكل بدحريو تلكافنا يتحمامي كوينو ناستات شديش تورح زخون بسقاين بحمامن كم زحلقو يزارب بدحريو جن ولاو النابس درو نخحوس أسكيفو دحر نبسيكي إلى خنبر على النب مبال ليسترون دا سرحيو كنابر وسينو ادميغن كاب غزاوت يو ابغودنا تدربي خمز نبرون الزاربي إذا أمكينا أتيز حتى زلسل قلصو زي الرأقوينو أبزقون بوتاتات اندخده استتقم سبات استقم محاتيتو زرد ويزحقز سبي بزقات آمد مايو نزي سب زرخيبو اوكي بيتسستي حساوكم او كومنت فلتنيكم بزعازي لو ما عنت الحزقون فيديوهات زي مسل نيرم غصال بالقرار رمونات كوسات حدش تلقون فيديوهات حيزلهم كملسي سكاشر تجن سبسكرايبنا لايك بمقارنة channel زي بيتسمغان كيترسعو بيس اوت